سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ ۾ اسسٽنٽ ڪمشنر سيوهڻ محمد علي گوپانگ جي صدارت هيٺ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي سلسلي ۾ هڪ اهم اجلاس اسسٽنٽ ڪمشنر آفيس سيوهڻ ۾ ٿي گذري جنهن ۾ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي پروگرامن ۽ انتظامن جو جائزو ورتو ويو. سيوهڻ جي اسسٽنٽ ڪمشنر محمد علي گوپانگ جي صدارت هيٺ اسسٽنٽ ڪمشنر سيوهڻ جي آفيس ۾ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي سلسلي ۾ هڪ اهم اجلاس منعقد ٿيو. اجلاس ۾ مختيارڪار سيوهڻ نصرالله چاوڙيو، جماعت اهل سنت جي اڳواڻ علامه Ghulam Mohi Uddin Attari, Maulana Muhammad Aslam Qadri, S H O Sehwan Mazhar Naich, town officer Bhan, Saeedabad Asghar Ali Bhand, Hafiz Abdul Jabbar Bughio, Khuda Bakhsh Mallah, اوقاف مئنيجر زبير احمد بلوچ کان علاوه مختلف تنظيمن جي اڳواڻن ۽ تعلقه سيوهڻ جي آفيسرن شرڪت ڪئي. اجلاس دوران ڳالهائيندي اسسٽنٽ ڪمشنر سيوهڻ محمد علي گوپانگ چيو ته نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جي آمد جي خوشي ۾ نڪرندڙ جلوسن کي هر ممڪن سهولت فراهم ڪئي ويندي، جشن ميلاد النبي جي جلوس ۽ ريلين کي فل پروف سيڪيورٽي فراهم ڪئي ويندي، جڏهن ته جلوس جي روٽن تان حد دخليون پڻ هٽايون وينديون ۽ سيوهڻ ڀن سعيد آباد سميت تعلقي جي سمورن علائقن ۾ ميلاد النبي جي جلوسن جي روٽن تي صفائي جا پڻ خاص انتظام ڪيا ويندا.